كتب لي أحد التائبين عند توبة أدراجي ጻፈልኝ توبته ورجوعه إلى الله توبة አድርጎ ወደ አላህ የተመለሰበትን ታሪክ بعد ضياع ومعاناة استمرت ለዓመታት ያህል ሲፈጸም ከነበረ መጥፎ ስራ በኋላ قال في سطوره وفي رسالته ይላል በደብዳቤውና በመልእክቱ እንዴት እንደምጀምርልህ አላውቅም وكيف أعبر لك عن قصة الرجوع እንዴት እንደተመለስኩ እንደማብራራለህ أنا شاب እኔ ወጣት ነኝ أبلغ اليوم من العمر 26 እድሜ ዛሬ 26 የደረሰ ሰው أنا أكبر إخوتي እኔና ታላቅ ወንድሞቼ أسرتي فقيرة جدا ቤተሰቦቼ እጅግ ድሆች ነን أصحابي ጓደኞቼ ደግሞ لا يصلون የማይሰግዱ ናቸው ولا يصومون የማይጾሙ ናቸው حياتنا بكل صراحة ሕይወታችን እውነት ለመናገር ማምሸት وخمر ومخدرات መጠጣትና ማጨስ ነው 7 سنوات على هذه الحال 7 ዓመታትን በዚህ ሁኔታ አሳልፈናል حتى مللنا من هذا الضياع በዚህ ጥፋት እስክንሰለች ድረስ فبدأنا ታዲያ ጀመር بطريق آخر من طرق ሌላ الضياع የጥፋት መንገድን ፍለጋ وبدأنا رحلة جديدة ደግሞ ጀመርን የዘነጋታን አዲስ ጉዞ اقترح أحدنا አንዳችን አመላከተን أن نسافر لبلاد الكفار ወደ ካፊሮች ሀገር እንድንሳፈር بحثا عن المتعة والتغيير ሌላ የመጥፊያ መንገድ ለመቀየር ففعلنا አደረግነው وليتنا لم نفعل ማድረግ አልነበረብንም ነበር هناك እዛ تعلمنا ተማርን فنون الزنا የዝሙትን والخناء ጥበብና ክህደት والنصب والاحتيال ማታለልና ውሸትን كنا نمكث በጉዟችን የምንቆይ የነበረው በርካታ ወራት ነው فإذا نفدت أموالنا ገንዘባችን ባለቀ ጊዜ اتصلنا على أهلنا ወደ ቤተሰቦቻችን እንደውላለን ونحن في سكر شديد እኛ አደገኛ ስካር ውስጥ ሆነን نطلب منهم እንጠይቃቸዋለን أن يمدوننا بالمال ገንዘብ እንዲልኩልንና حتى نستطيع الرجوع እንድንመለስ فإذا وصل المال ገንዘቡ በደረሰ ጊዜ سددنا فترة البقاء የቀረውን ጊዜያት እናራዝማለን وهكذا في كل مرة እኛ ሁሌ እንዲህ ነን كان أحدنا ከኛ ውስጥ አንዱ يتصل على أهله للكذب والاحتيال ቤተሰቦቹ ጋር ይደውላል ለውሸትና ለማታለል في مرة من المرات ከቀናት ባንዱ ቀን استأجرنا መኪና سيارة ተከራይተን وذهبنا ወደ አንድ إلى أحد የመጥፊያ نوادي الضياع መዝናኛ ሄድን حيث الخمر ኸምርና والموسيقى ሙዚቃ ያለበት والرقص كالأنعام እንደ እንስሳ የሚደነስበት فالحياة الأنعام እንደውም የእንስሳ ህይወት أفضل من هذه الحياة ከዚህ ህይወት የተሻለ ነው بينما نحن جلوس እኛ በዚህ ሁኔታ ተቀምጠን نتبادل الحديث ወሬ እያወራን ونتبادل كؤوس الخمر የመጠጥ ብርጭቆ እየተለዋወጥን قال أحد አንድ أصحابنا ጓደኛችን አለ سوف أذهب إلى مكان قريب አንድ የቅርብ ቦታ ደርሼ እመጣለሁ وأرجع إليكم بسرعة በፍጥነት እመለስላችኋለሁ فذهب ሄደ وكان في حالة سكر شديد ባደገኛ የስካር ሁኔታ ላይ ነበር مضت الساعات ولم يرجع ሰዓታት አለፉ አልተመለሰም فخرجنا نبحث عنه እሱን ፍለጋ ወጣ وبعد بحث ፍለጋው በኋላ وجدناه ከመነ መኪናው وقد سقط وهوى بسيارته من ከትልቅ مكان ከፍታ ላይ مرتفع ወድቆ አገኘ ነው ومات على أشنع حال በመጥፎ ሁኔታ ሞተ بكينا አለቀስን وحزنا على موته አዘንን በሞቱ ورجعنا إلى ديارنا ወደ ቤታችን ተመለስን محملين بالأحزان ሐዘን የተጨነብን ሆነን فما مضى شهران ወራትም አልፈጀንም حتى عدنا إلى ما كنا عليه ወደ ነበርንበት ለመመለስ يا الله ያ አላህ كم هي قاسية قلوبنا ልባችን ምን ያህል የደረቀ ነበር لم أكن አልነበርኩም أملك مالا ገንዘብ ማገኝ ሰው ولا دخلا የወርገን شهريا የሚልልኝ ነው بل كنت أنصب وأحتال እንደውም አታላምታታ ነበር وتحمل أهلي بسبب ذلك ديونا ቤተሰቦቼ كثيرة በዚህ የተነሳ ትልቅ የገንዘብ ዕዳ ተሸክመዋል بل كنت እንደውም أقترض ተበድሬ وأتحمل የጉዟችን ወጪ ሸፍን ነበር مع الأصحاب ለነሱም ስል وأتحملها عنهم ከነሱም ሸከም ነበር كانوا እነሱ أكثر ከኔ مني በለጠ مالا ገንዘብ እያላቸው وأحسن ከኔ حالا በለጠ ሁኔታ ኖረው وكنت أظن አጠረጥር ነበር أن هذا من እኔ الكرم ከሰጪነትና والجود على الأصحاب ለጓደኛ والخدام መስዋዕትነት ከመክፈል تراكمت الديون علي ዕዳ የተደራረበብኝ وساءت الأحوال ሁኔታ የከፋ وبدأ يتخلى عني الأصحاب ጓደኞችን የመተው ጀመሩ أي أصحاب هؤلاء ምን አይነት ጓደኞች ናቸው በርግጥ أصبحوا يسافرون ለኔ ሳይነግሩኝ ولا يخبروني መሄድ بسفرهم ጀምረዋል وأنا الذي تحملت الديون من أجلهم እኔ በእነሱ ሰበብ ዕዳ ተሸክሜ ሳበቃ اكتشفت حينها ይህን የተገለጸልኝ أنهم أصحاب مصلحة እነዚህ የጥቅምና የጥፋት ጓደኞች እንደሆኑ እኔም አልኩኝ متأخر የዘገየ መገለጽ ነው اكتشاف የዘገየ متأخر መገለጽ ነው وصاحبت غيرهم ሌሎችን ተጎዳኝ ولم يكونوا بأحسن حال منهم ሁኔታቸው ከነሱ የተሻሉ አይደለም صاحبت غيرهم ሌሎችን ተጎዳኘው ولم يكونوا بأحسن منهم حالا ሁኔታቸው ከነሱ የተሻሉ አይደሉም جمعت أموالا ገንዘብ አጠራቀምኩና وسافرت أنا وإياهم ከነሱ ጋር ተጓዝን مع ابن عم لي ከአጎቴ ልጅ ጋርም مع مجموعة من الأصحاب ከሌሎች ጓደኞችም ጋር ሆነን إلى بلد آسيوي ወደ አንድ ኤዥያዊ ሀገር مشهور بالمجون وفساد الأخلاق በእብደቷና ፈሳዷ የታወቀች ከተማ ደረስን بعد يومين من وصولنا በደረስን በሁለት ቀን قال ابن عمي أنه سوف ያጎቴ يرجع ልጅ እንደሚመለስ ነገረኝ فلما سألته عن السبب قال ለምን እንደሚመለስ ጠይቀው አለኝ رأيت في المنام በህልሜ ዛሬ أن አየሁ الناس في هذه البلاد እዚህ ሀገር يحترقون ያሉ ሰዎች እየተቃጠሉ رأيت في አየሁ المنام በህልሜ አየሁ أن الناس في هذه البلاد يحترقون ሰዎች በዚህ ሀገር ላይ ሲቃጠሉ وقد اشتعلت بهم النيران እሳት እየነደደባቸው وأتاني رجل አንድ በጣም شديد البياض እጅግ የነጣ ሰው መጣና አለኝ قال ارجع قبل أن تحترق معهم ተመለስ አብረሃቸው ከመቃጠለ በፊት ተመለስ
قبل أن تحترق معهم አብረሃቸው ከመቃጠልህ በፊት አለ فرجع ابن عمي ያጎቴ ልጅ ተመለሰ ورجعت معه እኔም አብሬው ተመለስኩ فمكثت في البيت በቤቴ ውስጥ ተመለስኩ بلا مال ያለ ገንዘብ وبلا أصحاب ያለ ጓደኛ وأصابني من الهم والحزن والضيق ما الله به አላህ የሚያውቀው ሐዘን ጭንቀትና ሐሳብ ውስጤን አገኘው في يوم من الأيام ከቀናት ባንዱ ቀን كانت ساعة الانتقال የመሸጋገሪያ ጊዜ ደረሰ في يوم من الأيام ከቀናት ባንዱ ቀን جاءتني أمي እናቴ መጣች باكية እያለቀሰች وكلمتني وقالت አናገረችኝም لماذا لا تصلي ለምንድነው ማትሰግዱ አለችኝ لماذا لا ترجع إلى الله ለምንድነው ወደ አላህ ማትመለሰው وأعطتني شريطا ካሴትም ሰጠችኝ وأقسمت علي أن أسمعه እንዳዳምጠውም አስማለችኝ ثم ذهبت وتركتني ከዛም ትታኝ ሄደች فبدأت أسمع الشريط ከዛ ካሴቱ መስማት ጀመርኩ فأحسست أني أنا المخاطب ተሰማኝ እኔ ስለኔ የሚነገር كان الشريط ካሴቱ የሚያወራው عن الذين يغرقون في الذنوب ወደ والمعاصي ጥፋት ወንጀል ስለሚሰምጡ ሰዎች ነው كان الشريط ካሴቱ የሚናገረው عن أثر الصحبة ስለ መጥፎ ጓደኛ ስለ ዘላቂነትና ስለ መጥፎ ጓደኝነት አጥፊ أخذت أبكي ማልቀስ ጀመርኩ وأبكي وأبكي ማልቀስ فقررت التوبة ومراجعة ስለ الحسابات ተውባና ወደ ራስ ስለመመለስ አሰብኩ يقول صاحب الرسالة ይላል ባለ ደብዳቤው أتعرف يا شيخ ያ ሼኽ من هو صاحب ግን الشريط ታውቃለህ የካሴቱ ባለቤት ማን እንደሆነ أتعرف يا شيخ ታውቃለህ ግን ያ ሼኽ من هو صاحب الشريط የካሴቱ ባለቤት ማን እንደሆነ إنه أنت እሱ አንተ ነህ وأنا أحبك حبا شديدا እኔ በጣም እወድሃለሁ وأنا أحبك حبا شديدا እኔ በጣም እወድሃለሁ وكان اسم الشريط የካሴቱ ስምም أحوال الغارقين የሰማጮች ሁኔታ የሚል ነው ثم أعطتني أمي شريطا آخر ከዛም እናቴ ሌላ ካሴት ሰጠችኝ اسمه قوافل العائدين ወደ ተመላሾች ቅፍለት የሚለውን ያንተ قلت أنا እኔም አልኩ اللهم اجعلنا خيرا مما يقولون አላህ ሆይ ከሚሉት የበለጠ አድርገን وأحسن مما يظنون ከሚጠረጥሩትም የተሻለ واغفر لنا ما لا يعلمون ከማያውቁት ነገራችንን ማረን يقول ها أنا ذا ይሄው እኔ أكتب لك الرسالة ደብዳቤ እየጻፍኩልህ ነው وأنا أبكي بكاء شديدا ብርቱ ለቅሶን እያለቀስኩ وأمي جالسة عندي تبكي معي እናቴም ጎኔ ተቀምጣ ታለቅሳለች وتدعو لك بالثبات በጽናትም ዱዓ እያደረገችልህ ነው وتدعو لك بالثبات حتى ዱዓ ታደርግልሃለች እንድትጸናበት وهي فرحة جدا بتوبتي እሷ በእኔ ተውበት በጣም ደስተኛ ናት يا شيخ ያ ሼኽ إن قصتي أكبر وأعظم من هذا በእርግጥ ይሄ ታሪኬ ከዚህ የበዛ ነበር ولكني ذكرتها لك ነገር ግን باختصار ባጭሩ ነው ላንተ ያስቀመጥኩልህ أما من أخباري الجديدة እና አሁን ከአዲሱ ሁኔታዬ منذ أن بدأت الحياة الجديدة አዲስ ህይወት ከጀመርኩ በኋላ حياة التوبة والاستقامة የተውበትና የእስቲቃማ ህይወት فأنا أنتقل من خير إلى خير እኔ ከኸይር ወደ ኸይር እየተሸጋገርኩ ومن ነው نور إلى نور ከብርሃን ወደ ብርሃን لقد حصلت على وظيفة ስራም አግኝቻለሁ وأنا الذي كنت عاطلا እኔ لسنوات ለዓመታት ተስተጓጉል የነበርኩ ሰው وأزيدك خبرا من الأخبار ከነገሬ ላይ አንድ ነገር ልጨምርልህ ستفرح لي عندما أخبرك به ትደሰትልኛለህ ይህን ስነግርህ فزيادة على وظيفتي ከስራዬ በተጨማሪ أنا الآن مؤذن في እኔ بيت አሁን من ሙአዚን بيوت الله ሆኛለሁ ከአላህ ቤት ውስጥ ባንዱ ቤት أنا الآن እኔ አሁን مؤذن في بيت ሙአዚን من بيوت ሆኛለሁ ከአላህ الله ቤት ውስጥ ባንዱ ቤት أصدح بالأذان በአዛን እላለሁ وأردد في اليوم በቀናት مرات ውስጥ ومرات አደጋግማለሁ الله أكبر አላሁ አክበርንና ولا إله إلا الله ላ ኢላሃ ኢላላህን فادعوا لي بالثبات በጽናት ዱዓ አድርግልኝ وإني والله እኔ ወላሂ لأدعو لأصحاب الماضي بالهداية ለቀድሞ والصلاح ጓደኞቼ ዱዓ አድርጋለሁ وأتمنى እመኛለሁም أن يعتبر ከታሪኬ بقصتي ይማሩ ዘንድ والأخبار የህሊና ባለቤቶች